پنجگور ءِ دمگ چتکان ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ نیشنل پارٹی ءِ مرکزی راہشون ءُ پیسرگیں صوبائی وزیر صحت میر احمد صالح ءُ ڈسٹرکٹ چیئرمین مالک صالح بلوچ ءِ کسانیں برات ولی صالح بیران بوتگ۔ پولیس ءِ ردا لوگ ءِ نزیک ءَ ناشناسیں مردماں تیرگواری کنان ءَ ولی صالح کوش کتگ۔ اے بابت ءَ پولیس گیشیں تفتیش کنگ ءَ انت۔ بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ لوگ ءِ نزیک جیب زئی ءَ دستی بمب ترکگ ءَ چہ دو چک ہوار سے مردم ٹپی، طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ منتقل کنگ بوتگاں، گیشی کاروائی برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ دو جتا جتائیں کوئلہ ءِ کاناں پیش اتکگیں ویل ءَ چار کانکن جنوکی بیران بوتگ۔ حکام ءِ ردا دو کانکن ناقص حفاظتی گامگیج ءِ سبب ءَ ویل ءَ چہ آماچ بوتگ، ہما کہ پیسرا سیل کنگ بوتگ، تاہم مالک مکان ءَ درقانونی وڑا کان جنگ ءَ برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع بارکھان ءَ رکنی ءُ کشگور ءَ زمین چنڈ ءِ جھٹکا مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 5، گہرائی 15 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز رکنی ءَ چہ 39 کلومیٹر شمال مشرق ءِ نیما بوتگ۔ کوئٹہ، غیر قانونی وڑا جاہمنند افغان مہاجرین ءِ ہلاف کریک ڈاؤن ءَ 200 ءَ چہ گیش افغان باشندہ دزگیر کنگ بوتگ۔ افغان مہاجرین ءِ ہلاف کریک ڈاؤن ءِ رد برجاہ، دزگیر بوتگیں مردم چمن ءَ روانہ کنگ باں۔ انگہ داں چمن ءِ راہ ءَ چہ 1,75,000 ءَ چہ گیش مردم افغانستان ءَ راہ دئیگ بوتگ۔ کشیدگی ءُ تناؤ ءِ جار ءِ ہال ءِ سبب ءَ پاک افغان تورخم بارڈر ءِ بندش 9 روچ ءَ سرجم بوتگ۔ پاک افغان بارڈر تورخم بندش ءَ چہ دو نیمگی تجارت ءُ پیدل آمد ءُ رفت تاحال معطل انت۔ بارڈر بندش ءَ چہ سیمسر ءِ دوئیں نیمگ ءَ خورد ءُ نوش ءِ نہاد ءَ بازیں گیشی بوتگ۔ پاک افغان شاہراہ ءِ سرا گاڑیانی مزنیں قطارے لگتگ۔ شکارپور تھانہ محمود باغ ءِ سیمسرا مہر برادری ءِ دو لوٹ ٹولیانی نیاما تیرگواری، دو مردم بیران ءُ یکے زالبول ہوار سئے مردم ٹپی بوتگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءِ سرا سر بوتگ ءُ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ءِ سرزمین ءَ چہ فتنۃ الہندوستان ہرچ حال ءَ ہلاس کنیں۔ بھارتی حمایت یافتہ دہشت گردانی منظوم عزائم ناکامیاب انت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ چہ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خیبر پختونخوا ءِ امن ءُ امان ءِ جاور ءُ حال ءُ ناشرکاری ءِ حالی ویل ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔